ڀلا هي ڪهڙي ڪيفيت آهي؟ اسين بس رهياسين اڌورا اڌورا. پهرين ته اهو سڄو شعر ٻڌاء پوء وري هن جي ٻڌاء سڄو ڪهاڻي. شعر ائين آهي. اسين بس رهياسين اڌورا اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. نڪي عشق آتش فشان ٿئي. نڪي عشق آتش فشان ٿي اڀاميو. نڪي عشق آتش فشان ٿي اڀاميو. نه ئي ديپ دل مان اوهان جو اجهاميو. ٻئي ڳالهيون ڪونه ٿيون. واه واه واه. يا ته عاشق ٿيون ها مجنون ٿي وڃون ها. رڻن ۾ برباد ٿي وڃون ها. يا ته ڀلا جيڪو دل ۾ ديپ توهان جي يادن جو ٻريو پئي اهو ته اجهامي وڃي ها نه. الله. نڪي عشق آتش فشان ٿي اڀاميو، نه ئي ديپ دل مان اوهان جو اجهاميو. نه سورن جي شدت کان شعلو بڻياسين، نه سگريٽ جو ڪو ڦلو ٿي ڇڻياسين. دکياسين، جلياسين، اڌورا اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. واه واه واه. اسين بس رهياسين. دکن سان به دل پنهنجو رشتو نه ٺاهيو. دکن سان به دل پنهنجو رشتو نه ٺاهيو ۽ سکن ۾ به من کي سڪون ڪين آيو. کلياسين ته خلقت جي دردن کي روڪيو. کلي پيو. هي ماڻهن جون مصيبتون، هي ذلالتون، هي محروميون، هي پيرن اگهاڙا ٻچڙا سنڌڙي جا ۽ تون کلي پيو. کلياسين ته خلقت جي دردن کي روڪيو، رناسين ته دنيا جي نظرن کي ٽوڪيو. نه خوش ٿي کلياسين نه رڄ ٿي رناسين. رناسين کلياسين اڌورا اڌورا.